ناظرين خبر شامل ڪيون ٿا عادلپور مان حليم لارا مهر جي رپورٽ موجب عادلپور ويجهو ڳوٺ آندل مهر ۾ سنڌ ايجوڪيشن فائونڊيشن جي تعاون سان هلندڙ school Dawn model elementary school Andal Mahar ۾ ثقافتي ڏهاڙي جي حوالي سان پروگرام منعقد ڪيو ويو جنهن ۾ استادن توڙي شاگردن سياسي سماجي اڳواڻن علائقي جي معززين وڏي انگ ۾ شرڪت ڪئي اسڪول آرگنائيزر استاد هدايت الله مهر ۽ اسڪولن جي استاد استادن، سياسي سماجي اڳواڻن امان الله مهر، منشي وسند مهر، استاد رحمت الله چنو، استاد صادق مهر، استاد قادر بخش عباسي، محمد نواز مهر، ڊاڪٽر غلام ياسين مهر، صحافي حليم لارا مهر، صحافي عابد مهر سميت ٻين شرڪت ڪئي. پروگرام جو باقاعده آغاز پاڪ ڪتاب جي تلاوت سان ڪيو ويو، جنهن کانپوء رسول اڪرم صلي الله عليه واٰله وسلم جن جي شان ۾ نعت مبارڪ پڙهي وئي. قومي ترانو پڻ ڳايو ويو، جنهن کانپوء سنڌي ٽيبلوز پيش ڪيا ويا. سنڌي ثقافت بابت شاگردن تقريرون ڪيون ۽ سنڌي ثقافتي گيتن تي شاگردن پاران رقص پڻ ڪيو ويو، جنهن ۾ پنڊال ۾ ويٺل مهمانن کي جهومائي ڇڏيو. آخر ۾ ملڪ جي سلامتيء لاء خصوصي دعا پڻ گهري وئي. سهڻا تنهنجو خير هجي موڙ وارا اچي رک وارا گهوٽ پيارا دعائون اٿئي منهنجون.